I give you the glory, the praise, and the honor. In the name of Jesus Christ, we covered by the blood. I cover myself by the precious blood of Jesus. In the name of Jesus, no weapon that is formed against me by any means shall prosper. I thank you, Father. I give you the glory. I give you the honor, Lord. In the name of Jesus, no weapon that is formed against us, my family, my church, my nation, everywhere shall prosper. This is the day that the Lord has made. I will rejoice and be glad in it. እዛ መዓልቲ እዚኣ እግዚኣብሔር ዝገበራ መዓልቲ እያ። ብኣነ ተሓጎስ ባህ ይበለና። ይችን ቀን እግዚኣብሔር የሰራት ቀናት ደስ ይበለን፣ ሓሴት እናድርግ። ፎር ዘ ሎርድ ኢዝ ጉድ ኤንድ ሂዝ መርሲ ኤንዲውርስ ፎር ኤቨር። እግዚኣብሔር ሰናይ ምሕረቱ ድማ ንዘለዓለም ይነብር። እግዚኣብሔር ቸር ነውና ምሕረቱ ደሞ ለዘለዓለም ይኖራል። ግሎሪ ቱ ጋድ አወር ጋድ is merciful God, the God of Abraham, the God of Isaac, and the God of Israel, and the God and the Father of our wonderful Jesus Christ. Egziabiher amlachna ruhurhen maharin amlachni. Egziabiher charna mahari amlachno. Yeshua HaMashiach El Rahum, Ruach Kadosh El Rahum. Yahweh El Rahum, Adonai El Rahum. Our God is big God. Egziabir Amlachna Ab Amlachi. Egziabir Amlakachin Talak Amlakno Yisrael Amlak. O Theosine Megalos Theos. Dio e grande Dio. Gesù Cristo e grande Dio. Dello Spirito Santo e grande Dios. Hallelujah. Yeshua Gadol Elohim. Amen. Yeshua Mashiach Adonai Elohim. Ruach Kadosh Gadol El Rahum. Yahweh Gadol Elohim. O Theosin, O Jesus Christos in a Megalos Theos. Ayo Pnevma in a Megalos Theos. Everybody, good morning. Kame Hadiratkum. እንደምን አደራችሁ? ተስፋ ሐላ ኸር፣ ተስፋ ሐላ ኑር፣ ቦከር ቶፍ፣ ቪጌትስ ዲየር፣ ጉድ ሞርጋን፣ ጉድ ሞሮን፣ ካሊሜራ፣ ዛውን ሻንግሃው፣ ኒሃው። ፕሬይዝ ዘ ሎርድ። ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ሁላህና ንአውጅ። ኢየሱስ ጌታ ነው። ኢየሱስ ጎፍጣዳ። ጄዙ ክሪ ኤሰኜ ኤተርኔል ሞ Jesus Christ is their Herr. Yesu al-Masih muhurrar. Yesu al-Masih Rabbuni. Hallelujah, hallelujah. O Jesus Christos ine, O Kyrios mo, Voskos mo. Yeshua ha-Mashiach wa Adon wa Elohim. Praise the Lord. This is the day. Iza ma'alti zi'a. Iqzi'a bihir zgabara ma'alti aina na'awuj. Mot zabbel, hemam zabbel, agan intawi. መሳርሕታት ዘበለ ኩሉ ይፍረስ ብናዝሬቱ ብኢየሱስ ክርስቶስም። ነዛ ሰዓት እዚኣ ተመደበ ናይ ጠንቆልቲ ሓይሊ ምኽሪ ጠንቆልቲ ዛዕጎል መምለኽቲ ኤቭሪ ፕሪንሲፓሊቲ ፓወርስ ሩለርስ ኦፍ ዳርክነስስ ስፒሪችዋል ዊክድነስ ኦፍ ሆስስ ኢን ዘ ሄቨንሊ ፕሌስስ ዝተኸልከሉ ይኹን። ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣኮርዲንግ ቱ ዘ ወርድ ኦፍ ጋድ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ቀሎሴ እንታይ ዝብል ብግልፂ እንታይ ኣስተሓፈሮ ሕልቅናታትን ስልጣናትን ሰይጣን ኢዝ ዲፊትድ ፎር ኤቨር። ሂዝ ባክቦን ኢፍ ሂ ሃዝ ባክቦን ኢዝ ብሮከን ፎር ኤቨር። ንኸይትስ ሓንሳእታይ ተሰይሩ እዩ። ጂዘስ ክራይስት ኦፍ ናዛረት እቲ ጅግና ናይ ይሁዳ ኣንበሳ ንዓይኒ ዓኻትኩም ኒኻ ኮ ገይርዎ። ዩ ሃብ ቱ ሰለብሬት ዘ ቪክቶሪ ኦፍ ጋድ። ሃሌሉያ። ትውግእ ናይ እግዚኣብሔር እዩ። ትምሰዓርናት እዩ። ንሕና ድማ ምስቲ ሰዓሪ ምስቲ ጣሓስ እንታይ ንገብር? መሰካ ንወፅእ። ሪመምበር ጂዘስ ክራይስት ዲፊትድ ዘ ደቭል ፎር ዩ ፎር ሚ ናት ፎር ሂምሰልፍ። ፕራይዝ ጋድ።
سيطان كحمو ايدليان he's already defeated in the sight of God كاب سماي كيك مستقبرة he's defeated نعين احادكم انجن امسك التسائلو دمو افسيسو praise God دمو افسيسو glory to God كامو تنسيو نسيطان تاقيرو بقلتي استحافرو so walk in your victory walk in victory hallelujah عبل علي تمن عبل علي أنقلت إذا عقول مملختي move on the top of them glory to God سيد أن سلطان أبي يبل كم بلو do not give him a place in Jesus name أبل علي تمن أن كربيتن حيلة سألا أكثر أبسو سلطان هبكم إلنا لو we need to see this practical application glory to God in the highest glory to Jesus in the highest praise the Lord أبل علي تمن And carbitin tala hailin, including cancer, including corona, including whatever sickness is running in this nation or around the world. Jesus Christ already paid the price. Jesus Christos Nagerwa, he paid the price. You don't have to pay the price. The price has been paid. And the price, the value of the price is the blood of Jesus, the precious blood. Amen. እዚ ደም እዚ ምስጢሩ እንተዝርዳእና ነይሩ ክንደይ ዓወትና ኣብ ሂወትና ምርኣና ነርና ዘ ፕሬሽስ ብሎድ ኦፍ ጂዘስ ክራይስት እሲ ዘ ብሎድ ኦፍ ጂዘስ ንኸንቱ ፈሲሱ ኣብ ምድሪ ኣይተደርበየን ደሙ ሒዙ ብመንፈስ ቅዱስ ኦፈር ገይርዎ ዘ ብሎድ ኦፍ ጂዘስ ክራይስት ኢዝ ኢን ሄቨን ኣሮና ሃው ኢት ኢዝ ኮሌክትድ ሚራክለስሊ ሂ ቱክ ሂዝ ብሎድ ቱ ሄቨን And that blood is alive. It speaks. Nothing that comes down to us, it becomes polluted. Naidem subsidies of one, it becomes polluted. The blood of Jesus is the blood of God. The blood of Jesus was never polluted, never. It has power, it has life. Glory to God in the name of Jesus. Na agananta sarah yifras, na itzalmat gazat yifras. We call the blood of the cross in Jesus' name. Amen, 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 amen. Shalom, shalom, shalom. Kulluhum ab live. Facebook, the lohum, shalom, mishpocha. Ab YouTube ta'atu dahar damma, share guburu, goita ibarakum. Lumma altin maharu timurta damma. Ab rawayan arba'ate. Ka fawda asar ta'al ta'ada sa post gabra lay khayli. Kal amlach, hiyawun, maslatan. كلتا افكار زلو سيف زبلح يبلاكا اوكي منفس نفسي انغو جمات everything وشات اسقع زفلالي يبلاكا اما حلال الحساب زفرد على املاخ see the word of God is living it's alive ويتا اس كرسوس تايلو لو اب وانجيل يوهانس معرف شدشته سوسان سلستان زين انا زنغراكم زلهو قال منفسن حيوتنين إلنالو the word that I tell you are spirit and life flesh profits nothing تمنفس يزتقم يلولو سي اتو غويتا زاربو قال سنتاي منفس يو حجتي مصحف قدوس ناي هيمانوت مصحف ايكونان كمسيلكا ام سوري سيدا نقداسه تقملو نبل سلس ابونا زب سمايات ابونا زب سمايات تقدس مك منغستا تمصا ويكون فقاد كبوكب سماي سساين زللتنا هابنيو ادغلنا اوكي وبالهاني قال اه نو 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 اتس بيوند ذات ات از بيوند ذات مان اتس نغروكم قال انتايو هيوتن منفسن Spirit and life. Spirit and life. እሱ ስለዚህ ይኮነና እናንታ ሆይና ዘለና መስሎኩም ከምዚ በቃ ሀምተ ሰዓርና ጸላ አልሐምዱሊላህ ዝጻውት ዘሎ ንበተክርስቲያን በተክርስቲያን ኃይል ሲኢና ዘላ ስለዚህ ንጸልይ መርዝ ቃል አምላክ ህያውን መስለጠን ك
كلتا اف كاب دولو سيف زبالي هي which means حجز ميتامورفيكال example ايكونا قويتا غزارب كلو كاب افزو وطقال كلتا تسحال السيف يو سو بو يخب كلتا تسحال السيف كما يقرقا باتي تشافو عيسكا باتي يقرص باتي يبل نايقان انسلاح يفرس منفسو عالم كومي يمزر يوو ساب كنت اقير وات مصحف قدوس نحيمانوت مصحف ابرسو تتاريسو ليركس نوازيما نقداسي نقالة نبال بقى كمزي انتايد بحال بقى مدقيقام حيل زي بلو كالام لاغن هياوي it's alive سكو خمو بلو سكو يفلت انا سيرس الحرارة كدوكو كمزي نحنا هون كمزي انتايد نقالاتي بتخرسيان ريخم مولوخم عزيم زبال بمحارن يويكا مني عزمكم زبلو they were bewitched اتي كريستوس تسالسي زسال سال لهم اب منفسهم اب امرهم بيد مساله يكون كل زلهو تعزيهم بقى نغالاتيا بتغرسيا نا وسترن تشيرش دما خم غلاتيا زخونت يمسلني تعزيمو تسب تعزيمو بقى فز دنزز يلو سلطان كو توي بقى نابلكا خلاها جن بقى كمزي بقى شيطان مسكناي غبركا ختبكي كتحزن بقى حتشنق ستريس كتكون بقى نايلو مسبكو عايسحقني ريهم لهم اب امنتي ازارب زلوخ باي ذا واي اب امنتي لا ده امنتي اب امنتي بقى سب از ستريسد اي هيت ستريس مان سيلكم ديت صحيح وانا ديت صحيح سيلكا اب تاعي تماتي خانق صحقك ام تيلينج يو اف يو دونت لاف يو ويل بي ديسميسد لاي صحق كلاس كنتو كاينا اي يو هاف تو لاف سلس إذا قال أملاك أنتايب هياويو سك كل أنا هياوي نبان هياو سلس أخونا يسرحيو powerfully نا أغان أنت حيل يفرس نا يزخونا حيل تسأل ما تايق قبل مسلك يفرسك يقدق أن أنت يكون لنا أنا ساعتكم من حيل غن عتق لنا كم تنا هواري أزبالهم حيل غيل بسكم كابيرو سالم كي توتس أزبالهم that power we need it نا يتوب زي السو ولا حيل غن قبرين خلنينا قلت هاي سكرسوس طبعا له أملاك نفسه بحيل منفس قدوسي بك أولتي that power you know the devil respects it copy and paste قبري but who cares about the devil praise the lord يسوس كرستوس قلت هاي قال أملاك هياوي مسلطيو يسلط هجي يسلط قبلكم قال له simple كنقراكم مزمور ميتين شو عتن فقد عسرة على سبوس قبل الله تايبل قال أملخ you know قالوا لي يخون تاي قبرهم thank you our سبوس رز قبر كله thank you okay hallelujah تقرن يا محارن يا إنجليش كل قبره ولا عرب ولا هيبرو زغنا قبره عنك قالوا لي يخون تاي قبرهم فوسهم هل عندك زي غاتلو من الممتاز لي كانوا جس قال كلا أخ واو سي قويت هذا الفوتو اتي قال سي ترافل يقبر انا ناتو يزقر مني ناتو ستيل ولا امن اتكلمني بدعم يزقر مني اتي قال كمي ترافل يقبر اما انفسه عالم سلزين ريهم بر حجي انا خزارب كله نابزي فيسبوك خزارب الله ناتي دمس على اير يزخي جلو تليفون ناس مرة زارب كلها هلو اكتب الكلها اتي ساوند انتاي غيرو لو ترافل غيرو لو كاب اسمرا كاب اب امريكان ايرترا تاهينو لو ترافل غيرو لو راي وهم اما فسو عالم امبا اتس ايزي جيسوس كتب الكلها بقى ذا سيت شيطان بقى هي نوس غويتو من موهانو فلطيو قالوا لي اغو فوسهم نتميت حلقات هاديلو بقى غزاي حاوي الله قلم سولو مو نعمل حسق أحمد صفق هذا الليل لو نو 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 إلو قويتا أنا خمس بوع عيكون كوني لو جن أنا ساب تحت جزء يالون جزء يالو إذا كبر إذا أي تكبر ثالث شيء كبر قال لي إذا زيلو سقها قال كلا أخي لو قويتا بتعم تجريمو كم ذا عينة إمنت أملو إسرائيل أنتاي رئي أي فلت أنيلو قويتا بعل تهون تجريمو بناء بعل توماس بيتروس قال إمنت هاي تجرمان بزناي ميت حلقة نتايز بال امناتو جن قويتا تقريمو كم زبال كاي هون الكايلو
شعو ابتي زلو مسكده جزءها وودها حوي مسلو مع الساعه حوي لو حتيتهم بس ساعه مسكروا اتا غويتا زتزارب لا ساعه اذا عينت ميراكل اذا عينت امنت يو اب تشيرش دليرنا ابزو هون كاس ايرترا زلو تزارب طنقلتو كهم يم زغورو جون جي ليك زبهال اب انترنت اتيهم رايو ناي ود بريتون بريتيش نا ساوث افريكا ميشنريز نبري حجي نا تمسكرنات كان دي زبل كل تا طنقلتي ارم حجي ناغيركم الله نان حدهم تصال عليهم اي مين they هاف كوارل كاو تحد طنقوال اينت حد انت هايلو دغم تخبرلك بس ساعه قتلك هايلو حجي تنا اغزابير اغلغال سمعيو ولو تم كل تا طنقلت دما 50 كيلومتر اور مايل ميبي كيلومتر ابارتيم زنورو شعو تنا اغزابير اغلغالي نزي نغر بروف كغبرو ببقلي اذا حجي ان ذا 1858 كومتا عينت زنبر اغلغاليو يو نو ببقلي غيرو كابتا حدا طنقوالاي زلو نابتا حدا طنقوالاي كيدو كاو ابتا طنقوالاي ات دغم تاغبرو لو طنقوالاي ابتا قوم سبصح لكع خمز هات ستاف كم موغوغو قطقطقط نابلا رسن حيزو بقى هودو كله رخيبو تطنقوالاي نتا حدا طنقوالاي زغبرو يزنغروكم كاو in Jesus name come out tilu hau anagifu wanayatu ntayu nay goita Jesus Christos tay hayli ya abbi hiti tonqol ta khaman kenogrokum okay qalium zitqomu they use the word qala tataqimom tay gobru masleka abtu zalla khay nagar mergam gobru minum kemozo aydli khanem woy kitkodo ma aydli khani old fashion qalium zizarobu selezi ihwatay nahna demma we have to speak the word qal ntangabrallana kenzarab allana qal shalom nathan or mordu good morning ibai moron qal tazarab tarailwo beta christian izi aghtgebr zello izi kha taray kanzim shallo special faith nizello wom gele taray aykona no this is for every believer قال تقمت لمن تاينا تقال نقمت مسلاكم تقال يسرح سلزخونا the word of God it works it really انتاي work حجي نخمتي عبراويان نتقال بأمنا سلزيت وهادة انتاي بلكا اي تقوم من بلكا اسي تساقم ذلو تقال اتا حوي اتا حفتي انتاي هم تربوشنا كنده غزي بقى إلنا يوم من ما يسرح لنا عقرفوني انت اي مسألة كأمنات يا بلقى you don't have faith man بلبها آمينكا نسبك ما نعمنا حدا نقر بجخة تشقر اللي تيلكاسي اوكي كقر اللي تيلكاسي نسبك ما نعمناتك هما انتو دقولو اكزي ابير قناب قالو how come سلازي it is you have to speak الاملاخ جسرح ايو ناي هايمانوت متصحف هايكونن ابنا ايسترن ولد كل ايسترن دالو مالتي انت اي خوين هايمانوت يمكيرم وسترن ولد غروفا يا خا يو نو زمو زلو بتخرسيانات يوم ساتم سو ما قبرون ازبل زلو تشرشتات يوم مراحتنا وسترن ولد اي بزح من نقاف سدل يوم ابنا ايسترن ولد كا اون ذا اذر سايد انت اي بقى هايمانوت يو تابوت تسكيم كم مخاري تابوت نسخاخا بتخرسيان نسخاخا سيطان he gave them the spirit of religion نتا تقولو تزيا حموش تكزي دقما حموش تكزي تدقيم كاي حموش تميت حاطيات كسر ريال كاي كوم اللي نعابينا كوم زبها لقر يلا انا جوهم ذكرني مصحف تقولو تنيرني وانا بعلنا تانا اللوخو مابزي بقى انا حدا ناتو زبال نيرو ودودو بايله يذكرني انت ابلو نيرو زي اصلو تصليخه حموشت ميت حاطيات كتاه دغلك ابلو شو عتك زي دغما انا امينه بقى صعف ام بي بقى شو نتا صلوت ترغما خاله خاله كادي بلني كوم زبال يلن مان ذاتس ريليجن مان تعالوا خذوا امرها تسرح يس نو
حتى أتعرض It's only the blood of the cross, the blood of Jesus. Praise God, glory to God. سلازة حواتي إذا قال ذي يصرح أمنه Stay on your ground. برسيس قبر تصنع تبع تبع الكال لها إذا قريون دي يصرح لها قال قنو فوسو بك أزي مأماني مترت عري No, you got to stay on the ground until you see the result. نتو إمنات كان مسغانا وسخلو فقر وسخلو هل هذا إزين تايو إمنات كان خي صرح قبر كا سلا بفقر زين المالالس سلا أنا قرأت هذا قبركو سلا تقيم كوخون خيلي قالت يا باولوس انتي ديزبلنا شدش حمشه شدشه اتاب بفقر تسرح امنات بلاك سيلو كويت تصحفن هل عليك زي تصحف قدس فلو مرايو تا تكبر زي قال زي تصحيفه every bible zollo there is no meaningless details بحال يلا ولا تجنريشن لايك كرسوس انتي تصحيفه everything has a meaning كويتا كويليو او زولوس يوطا ويكا ايوتا اني كاما اني سماي كولون كابز حلف سماي مدرن كحلف يقلل يلو everything ويتا تزاربا everything هواري اتصعفو نبي اتصعفو قال املاك يا هوي كومبرند سلاز اذا قال املاك انتاي هي هوي it's alive active ingredient you تسرح جن تسرح له من مسلك انت بامنات That is Izzozo, yes sir, yes Lord. I believe your word. Izzozo allahu, yamaskinaka allahu, nati mizqal amlach zkhayyid. Nui sarhallu. Ndakhamna haymanot mazahafa ammit kayo, ntai maslaka, you know it. Kal mazahafta hajji, na'amnat kam ba'al mathematics, computer science, na'i nursing tumertidiyu, biology, chemistry. Usu ambibna doykunna na'abina. تتارات إيرنا ينفل الدينة أنا تتارات إيرنا ينفل أنا كيمستري حجسي كلك عام ماتماتيكس نوفي أنير حجس لزيك أتسألكو أي أعبال كوان جن water equation you know H2O two hydrogen elements and one element of oxygen اللوغو أمير إنا ينحنا ها هبيسين element اللو hydrogen oxygen كيمستري زنغرك همان امين كاتخيد الله انا جوبيتر ري اي فلت انا كم زلو كن بسئل ري امن الله ساتلايت زرايك همان تامن الله سلاز قال املاح كانت اي منفس اس سبيريت كن انت يدلنا مسلك منفس قدوس كجلصلك كن تصب بعلها فطره تغبرلو اي تخلنيها اوكي كومبرند قدامي قرنطوس كلت 10 تاي زبلنا املاح كنا انا بمنفسو غيرو تاغبرنا غلصنا يبلنا بمنفسو غيرو امبوبو قدامي قرنطوس كلت 10 تا املاحنا انا انت غيرو بمنفسو غيرو تاغرنا غلصنا باي هيز سبيريت منفس قدوس سالسا اكلنا سلاسي تاغبروا سلكا ريفيل غبرالكا معمق بقات وشتنا املاح زولو تاغبركا مسلكا يغلصلكا ذاتس وات وي نيد We need the Holy Spirit. We need the Holy Ghost. Praise the Lord. In the name of Jesus. Memphis Kadus. Memphis Kadus. Ruach Kadosh. Ruach Elohim. Ruach Yeshua. Okay? Ntay adlena? Memphis Kadus. Memphis Kadus. We need the Holy Spirit. Glory to God. Glory to God. Thank you, Jesus. We need the Holy Spirit. Memphis Kadus. Memphis Kadus. Memphis Kadus. So much of Allah, Tay Gabriel Ka Masaka. Neti, Al Amna Sohona, reveal li Gabriel Ka. Hadama Antakhna Grokum example. بقى مش كم زي تعب خلاها بكرسنا تصلي لي تصلي لي تصلي لي بزهنا نفوتو شو هذا معالتي رومي شديشته بقى خمس انتي مخبلكا مغلط دي قبلكا بمولو سي غلط يلو ري الله اس او ماي جاد لك كم زي تو مغلط ام تيلينج يو مغلط اس بحال لك خمس الى بقى انتي تغليصو هاو مسلكم حطيات سي خغزاكا اي كئلن يزبلي تحت تسقى سيزهونكم تحت تسقى سيزهونكم مبلنا
حاتي عندكم الكوكو ما يكلوني بلانا وات لو مساب بقى سجاين دي خمزة وين سجاين دي خمزة سيدان كاسو يسجا هاي تك أمالكا كارني كارنيتو سوبر كارني اتكون كالها تبقاس تتعرف توقع تحمي السوطة دي تتسغيرو أغي لكاي سلازي بمنفس أملا مقلات مصروها بكو ماي جاد اي ويش دغنا همو ابتا ساعتتي اسي جلتس سلازي ام سوري اي ويش تقولكو هنا بسب ازار ارباي تمغلاص ايفري تايم نا غويتاز عرب كايو انغرا كاسو وركات كان نارا اي زودا كان نارا اي اسو بتحتنا بفقري نعبيكا كم سب ايكون ان زغسكا كلا زرا زغبر زياده خمس غبر ايكون ان زبر بفقر النار اي نعبي تعقستنا قبرة محرتنا قبرة اجزي ابيهر ينو you know, بكا حرارة اجزي سي نعها حديات كهر رأيك هلو سي واو اتانا ما فسكو بس لك خمدي احزينة يا نيرة سوكم بفقر النحلفة الناس هقرة كبلك هلو او ماي جاد سو باورفول سلازيك على عمنا اختاي هياو اسكنبان هياو مسلت يسلت بكا ناي سيطان سراح يفرس تقولوا زعقت بك اي خفت in the name of Jesus كلتا افكادو لو سيف زبن لحي بك انا يسايد انسراح يفرس لو ما عتقن بتا خريستيان او ماي جنس بحي لخ انت السأل لنا حواتي سيد انك عوات يبلون ابكتا ما خارا ايو اكزامبل كبوكم ابكتا ما هم كن ايمان اسايات يوم زكاتا تنزلو حزي لنك انا نسمع زلنا اب سويدن اب بالتيمور اب شيكاغو ما عاد بقى كرايم ما عاد كرايم ريت از هاي ما عاد بقى من اسيات سي او انفولف غيرو اب دراغ عالم اتيوم عواتي تصلاي بغفو نجر حنا خفدي تسيزلو بدا خرسيان كتصللوان انا نسغاتكم حدا هون كون لنا حواتي لما تليديس لها اقل قلتي باسترات سمعت لهم داس فاين بلغت زين عهدكم باسترات نبيات حواريات ايفانجليست ممهاران غيرو اغزابير اب اوفيسو نحدش كيران طوطو زبلكم نغز نحدش كيران اغلغلتي عندها انا نسعدكم ان ابتا ختمه زيت سمامعنا لان هنا تبع ايشنا تفناجلنا بليف مي اور نات انا I know as much as I know my name. Minogro command lahu. Abdeka ha is a halif. Abdeka deka ha ya halif. Gizi abir kawu isawuranna. Nahana andahe fahachangra hilna taba aisna. Tom kolud ya hatuha. Taho inna ina adu church day na khayyit. Nta isara khaybiyu. Kamzu khoy no hamzil ka asgha ha awara tanogrom. Negative. Shu'u saytan nta ikabir maslaka. Baka ya huzom. كاو قرطة عبيم سؤالو أبدراك عالم يمزعاتو إزراتاي فقر زي بلون عن حجركم زي تسامامعو بليس لسن أقل قلتني أملاخ مدرخ هيكون الحجزة دلي النازولو فقري قودي للنازولو من إساياتنا أبشرش عبيم بقى قدري فهم مخدو نمنتاي فقر أي رأيون زرأيو بأسيو زرأيو هابشرش مسقواقيو come back church repent بتخرسيان ريبنت هان سيد لينا مسحا بحق بحد فقر حبيرنا انا اي دونت كير ولا اسرا تشرش اب حدا ختم حدوا اي دونت هاف اني بروبلم ذا بروبلم از فقر هاي غبر كتب اسكا وتي خلها تملس باسترات بحد خوينا نغلغل اذا تصوعت بلمي لا اغزابير منفس يزاربكم زلو سو اليكم كون زاربو زلو نبزو عمتا تزاربيه كم باك أعرف هذا ما موت مسمات مرجم مسمات أي كون كان تنكح بوه نكح هيدا اللي أنا منفس كدوس كان كحني أزيد اللي بليز أقل قلتنا أملاخ كمتا يترفنا بأس يترفنا walk in love love your brother and sister مسابقة تنبرز لها نسابنا تلاخا أنا أملاخ يفكر يكتب الآي تخلني خا is a lie from hell نحوها أفكرون حفتها أفكر
love. The greatest commandment is to walk in love. كلنا نحلف قدلت علينا زي بلو سبي لنا قنا قدلت كأيتم بر. This is a message for 2023. ويتا ريستورك قبلنا تتسرق خمال سلنا نحنا بحق نصحا خنمة لنا نحنا حاوخا بقى باروكو نحنا حاوخا حق الزو منسري رجميرو أملاخ باركا سابورتين قالي سبع ردوني كم زناتو تشر تفنش اللي توتا لمنفسه عالم وقي إخا تخفت زلقا أنا حبت حرق قبر زي ده اللي انت عيد تفنش إلا بتغرسيان مخفات فتو ما يقبرني أنا عم تعلين جيب بعلو قوي تام اتشيو أنا بزر دعن زر أنت زي كوين I am not doing it never عم تعلين جيب أي فتواني أنا همو كان يسب كتصلي اللي هلو قوي تاتي كمال كاي تصبو يتاك أمال لي هجون لي قبر الله however قوي تاتي الله كاب نحن بحق قوي تاتي زاري بخوينو فاستري تصليو أبتحت باستر كون كان لها تقلقن كم تفنج إلي وطنة ما فنك لما أنقص هاي قبرني I don't I work in love in humbleness ويتا بعلو kid this is the time out سكازي بلا قزي I just أبتزل له هنا ministers قبر alright comprende praise the Lord let's continue بدهمنا كدنقص لنا زي كلي كاهن يبلنان إيلولو بدهمنا خدنقص لنا زي كلي كاهن تايلن بزي بحاتيات بقولو خمس خمانة تفتنا إيلكالو بقولو خمس خمانة بدهم كخدنقص لك زي كلي كاهن يبلكن أوكي حاجة مالي جس أقر ما قدي you know مدهاني حاونا أب فيسبوك أو تينا ينيرنا نفوت وحاونا نبغي تاخيدو تمالي أو نيرنا أو وعلنا واشنطن دي سي أوكي داكو حازنا خلوها بعلت بيتو كله أنا داك أي رأي نيرو بحنسا أخوينا بك أبخينا كلتنا قري يبكين نيرو حواتي حدا حويس لزخونا بقويتا أبزنو قونو قوم سايقاتو نيرو لايكي قبر نيرو I miss him كالاي ندكو حاوي فين اب تشيرش رغيبين حاوي ف سعيمين صلي يلن نابغويتا ديديكيت غيريان كل عود بتعمي انا صوت اي لايك ذم اي جست يو نو جست لاف ذم بتعمي صوت كل عود كم مشالو خاب حموشت يو نو ولا يو نو عمرو بس غبرو ثلاثه كلته نعب يخد كله Okay, but I thought on sale. I have them. I just, you know, want, you know, but I fascinate go grow. But I have if I am Allah. تخال إذا حزنا نجن كنا قراكم بتغرسيان حيل خم زي بلا إذا حجزوا وسترن دلا بتغرسيان إذا بزول لهو حيل منفس قدوس healing power deliverance نمن تاي أمان أمان زي سرح بقى نصي يبكين نيرو I was crying. How in that ever go Allah? How? Now I can't stop. Don't I make blood come? مش على عدمت أجيب وتخد قلبك عدمت أجيب يتبلو. Now is how I can tell. I cried. I cried. Lord, where is the power of God? How we have him go Allah hospital? Why there is no healing power? I was crying. Wished I was crying. قويتا تيري تراي دي زلنا تراي زرابا دينا تقوار يبلنا ديلا نوشتاي نوشتاي زراب كال سعيزا نوشتاي maybe you know مرحاني اب سماي كويني سماع النخوون I was just you know struggling like by myself crying Lord نزينا هم قوي زلنا حواتي هنا معلتي برادر هيغن نذكر النسي I hope زي you know نتمرتهم كون حرود أربع شعات عمتي أبحد بوتان ناصر حخلوسي كابتلا على وديقو كابسال ساي فلور مالتي تير كونديشن كم زي الزور نبرة إدو هاريمو
እቲ ሰብ ኢዱ ሻተር ኮይኑ ካብ ሳልሳይ ፍሎሪ ወዲቁ ሞይቱ። ሽዑ ኬነት ሄገን ተፀዊዑ መንበር ናይ ቸርች ኸ ሞይቱ ኣሎ ኣብ ሆስፒታል ኣትዩሎ ክትፀልየሉ ተባሂሉ ካብኡ ሆስፒታል ከይዱ ሓዲሩ ማለት እዩ። ይፅሊ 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 ጎይታ ስኻ ኢልካ ናኢኻ ዕድመና እንተኾነ ሰብዓ ሰማንያ ኢልካ ኢኻ እዚ ወዲ 49 ዓመት ይሞይቱ ኣብ ቸርች ድማ የድልየና እዩ ዕሽር ይህብ የድልየና እዩ ኣብዚ ቸርች ከምኡ ኢሉ ይፅሊ እቲ ኣገልጋሊ ኣምና ጎንትለት ሂም ዳይ ኢሉ ይፅሊ ሽዑ እቲ ሰብ ሞይቱ ንሰማይ ከይዲ ሽዑ እቲ ምስክርነ ስምዕዎ ሽዑ ጎይታ ነቲ ሰማይ ከፊቱ እንታይ ኢልዎ መጋረጃ ሰማይ ቅድሚ ፋቱ ተመለስ ክድ ኢልዎ እቲ ዝሞቶ ኣይምለስ ኢልዎ ንጎይታ እንታይ ገብር እየ ናብዛ ምድሪ ዝምለስ እቶም ዝሞቱ እኮ ኣሕዋተይ ንሕና ኢና ምር ንሓዝነሎም እሳቶም ከሓዝነልናን እዮም ደይኖ ወንቲ ካምባክ የር እዛ ዝጨነወት ዓለም ክራይም ዘለዎ ዓለም ኣይምለሱን እዮም ሽዑ ክትምለስ ኣለካ ኢልዎ ምስ ጎይታ ክርክር ሒዙ ኣይምለስን እየ ሽዑ ጎይታ እንታይ ገይሩ መጋረጃ ናይ ሰማይ ከፊትዎ ንዓና ኮይ ርሑ መጋረጃ ሰማይ ምስ ከፈተ ኬነት ሄገን ይፅሊ እዩ ዘሎ ኣምና ጎንቶል ኣላው ቱዳይ እዚ መንበር ናይ ቸርች እዩ የድልየና እዩ ዕድሚኡ 49 እዩ 70 ክመልእ ኣለዎ ኢሉ ቃል ኣምላኽ ፕሮሚስ ሒዙ ኢና ጎይታ ፅሊ ትሪኦ ኣለኸ ኣገልጋሊ የናተ ይፅሊ ኣሎ ጎባክ ኢልዎ ሰብኣይ ተመሊሱ መፅዩ ካብ ሰማይ ዲፖርትድ ኮይኑ ጎባክ ሽዑ ኣብዚ መቃረኛ ስግኡ ምስኣተወ ኢዱ ተሓምሺሽ እዩ ዘሎ ኩሉ ዕፅምቱ ገለ ዳሓር ምስ ተፀለየሉ እንታይ እሞ እቲ ኢዱ እውን ተፈዊሱ እኮ እዩ ሽዑ ኢንሹራንስ ክቕበል ዶ ኢልዎ ጎድ ኢንሹራንስ ማን ተቐበል ምክንያቱ ኢንሹራንስ ሚራክል ስለዘይኣምኑ በቲ ኤክስትሬም ዝኸዱ ጎ ሪሲቭ ኖ ዮር ኢንሹራንስ ማን ኢልዎ ሕጂ እንታይ እየ ዝብለኩም መስለኩም ኣሕዋተ እዚ ዓይነት እምነት እዚ ዓይነት ፓወር ኣብ ቤተ ክርስትያን ሃሌሉያ ኣይ ዋንት ቱ ሲ ኢት ጋድ ዩዚንግ ሚ ላይክ ዛት ታሪክ ከዘይኮነ ንዛረብ ሃዋርያ ጳውሎስ ከምዚ ገይሩ ጎይታ ከምዚ ገይሩ ጴጥሮስ ከምዚ ገይሩ ታሪክ ናይ ታሪክ ኣምላኽ ዘይኮነ ጎይታ የሱስ ክርስቶስ ናይ ሎሚ ኣምላኽ እዩ ዕብራውያን 13:8 ትማልን ሎሚ ንዘለዓለም የሱስ ንሱ እዩ ሎም መዓልቲ ግን ጴንጠ ፓወር ስለ ዘይብልና ይነዋት ወይሰይ ሓውካ ክመውት ከሎ እግዚኣብሔር ፈቂድዎ እዩ ኣነ ሓደ ሕቶ ኣለኒ ንዓኻትኩም እግዚኣብሔር ከም ዝፈቐዶ መን ነጊርካ ንእግዚኣብሔር ኣማኺርካ እዩ ንገረኒ ኣይ ሃቭ ኮሽን ቻለንጅንግ ኮሽን ፎር ኤቭሪባዲ ንእግዚኣብሔር ኣማኺርካ ይሪኻ ኣነ ካንሰር ሂበዮ ኣነ ኣዝማ ሂበዮ ኣነ ቀቲለየ ኢሉ እግዚኣብሔር ነጊርካ እንድሕ ዘይተዛረበ ዶንት ጊቭ ንኣምላኽ ኣይተላግበሉ ሪኢኹም ቤተክርስትያን ስለ ዘይትፅሊ ሓውካ እናኸደ ከሎ ሃይማኖታዊ ትኸውን ኖ ዊ ኣርና ጎይንቱ ኣላው ኢልና ተሲእና ክንፅሊ ይግብኣና ገዛኻ ሰራቅ እናኣተወሲ ኦ ኖ እዚ እንታይ ኣምላኽ ፈቂድዎ እዩ እንታይ ኣለዎ በቃ ንዓ ቴሌቭዥን እናሰረቀስ ንዓ ኸማን ሬድዮ ውሰድ ንዓ ገለ ኖኖ የላ በትሪ ሒዝካ ድዩ ገለ ሒዝካ ነቲ ፀላኢ ጥቕጥቁጦ ተረዲኻኒ ክወፅእ ኣለዎ ሰራቅ እዩ ሕማም ድማ ኣሕዋታይ ሰራቅ እዩ ጎይታ የሱስ ክርስቶስ እንታይ ኢሉ ኣሎ ሰይጣን ክሰርቅ ክሓርድ ከጥፍ እዩ ዝመፅእ ይልካ ኣሎ ኣነ ግን ሂወት ምስ ተረፉ ክረኽባ የ መፃኹ ዝብል ኣነ ኣብዚ የ ዝኣምን ኣሕዋተይ ኣብዚ የ ዝረግፅ ክብሪ ናይ ኣምላኽ ከይረኣኹ ኣብዛ ምድርኻ ኣይሳናበትን እየ ዳስዋታይ ክሌም ሰይጣን ዮናጎን ትተክ ሚኣወይ ግዜ ክበፅሕ ከሎ ብክብሪ እየ ተፀዊዐ ዝኸይድ ጂሰስ ነይም ክብሪ እግዚኣብሔር ከዘንቶ ኣይክመውትን እየ ኣይ ዊል ፕሮክሌም ዶ ግሎሪ ኦፍ ጋድ ክብሪ ኣምላኽ ከይረኣኹ ንሰይጣን ናይት ሜር ከይኮንኩ ካብዚ ምድሪ ኣይሰናበትን እየ ኢን ጂሱስ ነይም ዩዝ ሚ ፎር ዮር ግሎሪ ሎርድ ብኣይ ተጠቀም እግዚኣብሔር ኣምላኽ ዳስ ዋት ዊ ኒድ ትሰማምዑ ዶ ምስተሓሳብ ዝበልኩም ኣሕዋተይ ሓደ ሃውካ ሓደ ሓብትኻ ሓሚሙ ከይድ ከሎ ኖ ዩስታይ ከም ናይ ሓድሽ ኪዳን ካህን ንጉስ ከም ምዃንካ ነቲ ሕማም ናገናሕካ ድምፂ ኣምላኽ እናሰማዕኻ ጎይታ ዊ ውል ናት ኣላው ዲስ ቃልካ ከምዚ እዩ ዝብል ኢልና
نسألة دو أو كنا حاونا دو تقطعو نبل ويس we become religious oh it's okay نحن كل فقاد أملاخي no كل فقاد أملاخي يكون نحاوي حدا عوها دراغ وسيدو من أسأل دراغ وسيدهم أبحث عن علمهم كهيدو is that the will of God you tell me that I ain't going to accept that slang word in America أنا أقولكم I ain't going to accept that never never in Jesus name برهتي زوسد نق الزبالة وحات الزبالة سيطان يفرس بي يسوس كريستوس مسا يكونكم تسألي أحواتي سيرسلي ناي تيري كريسيانات عينقون أنا عجا أبتمرتك مروم كل لغو سي إلترونيكس كادم نامهار كل لغو تيري مهروم أوكي أومس لو كيركوفس لو ورابر لو دوت مهروم دهار ماتماتيكس غيركاها تردوم دهار أبلاب أتي خدمة practical application تريهم. أواتي Christianity is a practical application. أجان أنت ما توصي يوم تقولك حمو ما تعبيركم كتنبر يوم. أب كتا ما خيدو سلام تاخو ما هبوهم. بتقولوا تقولوا أجرهم نقفلهم. نقفو. موتا تاتسو. هد يركم عم حمو ما تعبرو. كحويهم تقولنا أزن نايم من قست أملاخ صراحة حوي. هاي ما نتاوي أن كوني بلنا. I'm tired of that. Okay, hospital and nahar kana to hospital at ntan gobro igbanna nero clear kut gobro in the name of Jesus baka clear tas